عزیزان علی المرتضی رضی اللہ تعالی عنہ تا بیماری رالا حسنین مبارکان ملاڑل دا علی صاحب دا پارا طبیب راولی علی رضی اللہ تعالی عنہ تکلیف سیوا دے دور حکومت دا عثمانی زنو رہن دے عثمانی زنو رہن منبر تر آگے عثمانی زنو رہن بچکل منبر تکے ناستلو ندو حضور علیہ السلام والسلام پر نصوب نظر واچولو فعلی رضی اللہ تعالی عنہ بے خصوصی نظر لرلو چویلی دل مخامخ جمعات کی صحابہ ناستی علی المرتضی رضی اللہ تعالی عنہ پر نظر نرازی یو خوا بلخوا عثمانی زنورین اوتر اوتر گوری کل یو خوا گوری کل بلخوا گوری یرا علی المرتضی بس صبر و نکلو خود بے فمین بانے پرے خود لا عبداللہ ابن عباس توی اے دا قائن آمدار دا کاکا زویا اے دا قرآن کریم عالما اللہ رب العالمین دی پتا و رحمی گی دیکھو آراشا فمندبانی عثمانی زنورین رائے السلام علیکہ یا امیر المؤمنین خدمت ورطوے اے دا قائن آمدار دکا کازویان ما تمام صحابہ کرام اولیدل خود علم دروازہ میں پر نظر را نغللا لگ زرزر لارشاد علی صاحب تپوسو کا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ مبارک و تو فرمائل یا میر المؤمنی نازد خود بھی نولان درال خیر خو کلچ رالم پاغی باندی یولن سادر پروتو او دا علی صاحب خواتا دوالا گلان دا جنت ناستی امام حسین رضی اللہ تعالی عنہ با امام حسن رضی اللہ تعالی عنہ با لاس پا ابو کی لم دولو او دخبل بابا جان پتن دی باندی بیراخ کلو حسنین با لاس پا ابو کی لم دولو او دخبل بابا پتن دی مبارک باندی بیراخ کلو زور ترالم ماتی تپو سکڑلو اے زماد کاکا بچوڑیا اے دا حسنین اپلار تکلیف دی سیوا دی وہی ماں چکل آگی تپا نبز باندی لاس کی خودلو یا میر المؤمنین واللہ ملک زمان لاس پس کروٹ باندی پروتے ما دا علی شیر خدا سرگو مبارکو تا اولی دلو داغی سرگی مبارکی دمرا سریوی چہ داغی نا اخ کے ماول کوینی تین روانی دی ما تے او فرمائل اید کاکا بچوڑیا نند سو رزدہ ما تے او فرمائل نند جمعی او رزدہ ویرا تے او فرمائل چہ ٹیم سوے وی مال چی اید حسنین افلارا ازان دو خود بھی نوڑان دی اشلو عثمانی زنورین بدو ازانو نکول لنبے ازانو شلو صحابی کرام روان دی علی المرتضی مبارک دا سی زور اکڑلو اے امیر المؤمنین چکل علی سے بزور کولو واللہ العظیم چی علی سے بدو ظلم قدرولو دو ظلم کینولو علی رضی اللہ تعالی عنہ بے پریوتلو رنگ مبارکی متغیر شلو ذرا روان شمائی بچو تو فرمائی می پاس ہوئی جماعت مرالی گئی وہی جماعتا خبر اکڑلا یا میر المؤمنین علی رضی اللہ تعالی عنہ دخپل کٹنرا پس آواز اکڑلو اید کاکا بچڑیا واللہ منافق نہیں ماں واللہ منافق نہیں ماں زما دے پر عبز الجلال قسم وی زما بدن دیت بٹوٹ ٹوٹ کی اید کاکا زویا
مادن ڈولی جماعت اور سوئی چدا کا انعامدار جماعت کی دجمی منز ادا کما عزیزانو درشتم رمضان دے درشتم رو جدا علی المرتضی رضی اللہ تعالی عنہ بے حال پروت عثمانی زن نورین خطبہ پرے خودلا خطبہ پرے خودلا پمن ڈراغے اللہ اکبر علی رضی اللہ تعالی عنہ نشتا من اہل تشیع توایو جدا نفرت خبری ولی کوئی دا محبت خبری وکی صحابہ خپل منز کے اللہ فرمائی رحماء بینہم رحماء بینہم عثمانی زن نورین گاڑ سوگو دا حسنین مبارکانو دا نبی علیہ السلام نسی مبارکانو گاڑ خاص دا عثمانی زن نورین داو دا اگا عثمان دے چکلا خطبہ پاتشوا کل صحابہ حیران دی عثمانی زن نورین دارک لارو چلارو دا علی رضی اللہ تعالی عنہ دروازے دا سے اٹکو لگا علی رضی اللہ تعالی عنہ بے حال پروتے امام حسن راغے دروازے تا حسن ابن علی رضی اللہ تعالی عنہما آواز کی سو کے اگر توی انا خادم المسلمین مسلمانان خادم ما زو عثمان ابن عفان ما حسن ابن علی رضی اللہ تعالی عنہ دروازہ کھلا اکڑلا اور توی اے بابا جانا امیر المؤمنین راغے علی المرتضی رضی اللہ تعالی عنہ مبارک میں دا سے تکلیف کی پروتے کٹ کی تاو راتا شلو پاسے دلے انشی ادرے دلے انشی قیام کولے انشی حسن ابن علی رضی اللہ تعالی عنہ تا امیر المؤمنین بار ولار دے ورتوئے علی سب تو آیا نکور درات لو اجازہ راکا آغا زماخن مبارکا اغا بی بی فاطمت الزہرا رضی اللہ تعالی عنہ چی دنیا نہ تلے دا اغا بی بی فاطمہ چی کل دنیا نہ تلے دا زمادی پر ابز الجلال قسم وی اے حسن ابن علی جس دا سکور مخ کے تیرے گما مات جڑا رازی زج کل دروازی دا بی بی فاطمی تا اگور ما ماتا غوخر آیا چی مال دا مکی زندگی رایا دشی بی بی فاطمہ دمر بہادر خزوا حضور علیہ السلام و سلام مبارک با بہر دوران کے بی بی فاطمی نہ تپوس کولو یوزل حضور علیہ السلام میں کور کی بی بیانی ناس دی آریوی بی بی نام مشور آخلی دے دوران کی بی بی فاطمہ تزہرا رضی اللہ تعالی عنہ رالالا ورتو اہلا و سہلا مرحبا اے دا حسن نموری پا خیر رالی رات للدی مبارک شاہ خدے چرالی مشورز مناق صدا بی بی فاطمت زہرا رضی اللہ تعالی عنہ دا جانان دا پتن مبارک سر پتن مبارکو لگولو لا آسی بی بی فاطمی باندی واچولو ورتوے اے بچوڑی رانی زدیشا بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہ رانی زدیشو کلچی بی بی فاطمہ رانی زدیشو بی بی حفصہ رضی اللہ تعالی عنہ پا مندد خپل زینہ را پاسے دلا دی بی بی فاطمی سر باندھی او داسی سا دردے چاگی کی بازی زی کی سوری لگی دلیو دزور والی دو اجنا بی بی حفصہ را اولگی دلا دو عمر رضی اللہ تعالی عنہ لور مبارکا خپل سر نئی سا در راخ کا تکڑلو او دی بی بی فاطمہ تزارا پسر مبارک باندے واچولو سردار کونے میں حفصہ تا اولی دلا لا سنے برکڑل اے د زمین و اسمان ربا اے د کائنات ربا
چاچ زما بچی باندې سادر واچولو یا اللہ د جنت ورتا او یا زربی مثال جوڑے ور نصیب کا او یا زربی مثال جوڑے اللہ ور نصیب کا حضور علیہ السلام تڑی رضی تگرانو وکال عمر ابی جہل لعین ور باندے دو حضور علیہ السلام و سلام بذات اقدس وجود مبارک باندے داس اغر زولو چا غد شان دو حضور سرا نخائیو اغی ظالم دیر قط او خراب جرأت کو بیادب انسان دیر خطرناک جرأت کی اللہ جل جلاله ابی جہل سمر زلیل او رسوا کو دا وڑا فاطمہ پا مند لالا او دا بابا جان نے لری لری کرل او بے او فرمائل بابا دا بدبخت او دا ظالم دا ولی پتا بانی دمرا بیادب اقدام کی دا پتا بانی ولی دمرا تجاوز کی اغی ورطو فرمائل بچے جانے تا د موسی علیہ السلام حال کلی دلے وے د موسی فرعون د موسی د فرعون نظما فرعون ډیر خطرناک دی د موسی د فرعون الحمدللہ دا خبره ما د جانان نه په خوف کې اوریدلې ټول الحمدللہ ما بدا خبره کله کله کولا چې نبی علیہ الصلات والسلام بدا خبره څنګه کړي چې زما فرعون د موسی د فرعون ډیر ظالم یوزلی اللہ رب العالمین خوب را نصیب کو دا مردار یوزے کی ولاڑی دیر گندہ شکل کی ولاڑی ما او فرمائل مال محبوبا دا یقین انداد موسیٰ علیہ السلام دا فرعون نداری خطرناک دے نبی علیہ السلام مبارک او فرمائل آو دا ظالم دا موسیٰ علیہ السلام دا فرعون نداری خطرناک دے الحمدللہ دا خبرہ زلمی خوشحال شو